هٿ کڻجو ڌڻيء جي رحمت ڏي، ڌڻي منهنجا تون پئين ستاري ڪجانء. پاڪ هادي جيڪي به سوالي هن تن جا سوال پورا ڪجانء پنهنجي پاڪ ذات جي صدقي. ٻڌايا پنهنجي عالي عظمت جو صدقو محمد پاڪ ڪريم سردار صلي الله عليه واٰله وسلم جي نبوت جو صدقو. 12 امام 14 معصومين عليه الصلوة والسلام جي عظمت جو صدقو مولا حسين صابرين جي شهادت جو صدقو، مرشد ڪريم لطيف جي فقر طريقت جو صدقو، منهنجا هادي تون رب الجليل ۽ عبد ذليل پنهنجي جلال جو واسطو اٿئي، محمد پاڪ جي آل جو واسطو اٿئي رب منهنجا تون پنهنجي ستاري ڪجانء، اسان جي گنهگارين ڏسجانء ايمان اسلام سان هلاجئين نافرمان سرڪشين کان پناهه ورکجانء. جيڪي به سوالي هن تن جا سوال پورا ڪجانء پنجن ٻارن جي صدقي. ڀلائي آهين پرين ڀلائيء پنهنجي سٻاجها سر چڙهي ڏوراپو نه ڏين. ڪي مون ڏي مديون ٿي نت به سڄڻ سجائن ۾. منهنجي محبوبن ڪچي ڪهڙي ڪا نه ڪا توڙي اگلي آهيان تان به سندي تن. جا مون ڏي جن جنهن منهنجون ڍليون سڀ ڍڪايون ڪريم يا لطيف رحمت يا رحم الراحمين. الله جي الاهيء جو خير، محمد پاڪ سردار صلّي الله عليه واٰله وسلّم جي بادشاهيء جو خير، آل نبي اولاد علي سائينء جو خير، فقراء جماعت جو خير، ساري امت جو خير ڪجئين پنجن ٻارن جي صدقي. جي مان موڙهي مت تون پاڻ سڃاڻ جو سپرين اصل اوائن جا عيب ڍڪين تون ات. پرين تنهنجي پت ولهيون ڍڪڻ ولها. تاڪا ڪجان ور ڪميڻيء تي ڪيچيا اوهان جي آهيان بدي بي ثمر. اچي ڪوهيارا ڪر دلاسو دلگير کي. تاڪا ور ڪجاء ڪميڻيء تي ڪيچيا اوهان جي آهيان ٻانهي ٻاروچا. دلاسي دوستا متان مون کي ڇڏين. دلاسي جي داسڙا تون ڪا وائي وار تون منهنجو ولهو آئون تو ۾ طمعدار. ڍڪين ڍول گذار لڄ منهنجي لوڪ ۾، ڪريم يا لطيف رحمت يا رحم الراحمين. ڪريم لطيف جي بادشاهيء جو خير، ڪريم لطيف جي اولاد ۽ فقراء جو خير، ميين صاحب جو خير، ڪريم ميين صاحب جي پٽن، پوٽن، ڀائرن، ڀائٽين جو خير ڪجانء. جملي سادات ڪرام جو خير ڪرين، ڪل جهان جو خير ڪجئين پنجن ٻارن جي صدقي. قرض وارن تان قرض لاهين، مرض وارن تان مرض لاهين، عرض وارن جا عرض اگهائين. نالي مٺا بي اولادن کي اولاد ڏجانء، بي ساڃاهن کي ساڃاهه ڏجين، بي ثمرن کي ثمر ڏجانء. بي دينن کي دين ڏجانء، بي رزقن کي رزق ڏجانء. رکي وٺجئين حاڪم جي حڪم کان، ظالم جي ظلم کان، قبر جي قهقاء کان. سولي سڪرات ڪجانء، ڪلمي سنڍائجئين، ڪنهن جو محتاج نه ڪجانء. ڏهاڙي قيامت جو پنهنجي فقراء جماعت م داخل ڪجئين، صدقو حسين پاڪ جي. سخي لڄپال صبح جي صدا ٿي پاڪ پنجتن جي صدقي، آسائو ويسائو ديسي پرديسي. سيدن فقيرن جن به سوال ڪيا نه نيڪ سوال پورا ڪجائين اسان جا کنيا هٿ خالي نه ڪجئين سوال موٽاجئين صدقو سائين پاڪ جي ميان صاحب پير منهنجا ڀلا ڀٽ ڌڻي تنهنجي اٿم تڻي به ڪنڌي ساريان ڪا نه ڪا ميان صاحب پير منهنجا مرشد موچارا رکين ڀيڙ ڀتين جي کان سيد سونهارا اسين توهارا تون دارو ٿي درگاهه ۾. دارو ٿي درگاهه ۾ ڪج ولهيء تي ور سيد لنگهائين سي گهمان سجهي جو محشر دائم جهلم در من عيبن کان آجي ٿيان تڙ تڙ ڪيم ترس سر نهار جو سڀرو ڏيندئي لک لطيف چئي راڄ رائوء جي رس ولهان جي وهيان ڪيا پاڳ تهين جي پس ڪوڙي لاهين ڪس جي ڳالهائين ڳاٽ کڻي تڙ تماچي آيو پکن پئي پچار ننڍي وڏي گندري پويو پائي هار. مرڪن ملاحن جا مٿي ٻانڌين ٻار، وڏي ڄام ڄمار جي مياڻيون سڀ معاف ڪيون. تون تماچي تڙ ڌڻي آئون مهاڻي مي ککياڻيون کاريون حال منهنجو هي. ڄام سمي جي نام نوازي آهيان. پاڪ پنجن جي صدقي سخي صبح جي صدا ٿي اسان جي قليل حاضري پنهنجي دربار م قبول ۽ مقبول فرما جي پنجن ٻارن صدقي. صبح جو سوال ڪيم پنهنجي پير کي ميٽ مدايون منهنجون ڀلا ڪرين ڀال. ههڙو وٺي حال تو در آيس تڪڙي. ڇوري ندوري نه ڪو مائٽ منڌ جو سوين هلن ساٿ ۾ ڪمي ۽ ڪوري. آئون پڻ هيان ان ۾ لنگهي ۽ لوري لنگهائج لطيف چئي جا ٿر نظر ٿوري. آهيان اجوري تنهنجو جوري جبل لنگهيان. منهنجا هادي ڍڪي وڙي هلاجين، ڪلالم جو خير پڃين، ڪلالم جون ڍڪون ڍڪجائين. منهنجي صدقي سان منگتن فقيرن جي ٻچن، ڪکن، سربختن جو خير ڪجائين. پاڪ هادي دلين کان باخبر ۽ دلين جون نيڪ تمنائون تون پوريون ڪجئين پنجن ٻارن جي صدقي. وڏل وڏو ئي اٿم تنهنجو آسرو، ڌوٻين جيئن ڌوئي من عيبن کان آجو ڪرين. تون آسرو تون ڏڍ، مون مان م ڪڍ پير پنهنجا هٿڙا. ڌارين سي پارين، ٻيو در نه ڏيکارين، پوڄ پياريو پهرا واڄو ويهارين. لطف سان لطيف چئي آيا اڪارين، کلي کيڪارين، موء کي شال ملير ۾. مارو مٽ ملير جا رهيا راڄ رهي، سيڻ منهنجا سيد چين ساڻيهه منجهه سهي. ويڙهي چن وهي مون تان بند بدا ڪيو. مارو مٽ ملير جا سڀئي پرکيا سون، سوکيء ٻائي سڀ ڪوکيء ۾ تون ئي تون. مولا مٿان مون ٻڙو لاهه م ٻاجهه جو. بسم الله الرحمٰن الرحيم الحمد لله رب العالمين الرحمٰن الرحيم مالڪ يوم الدين اياڪ نعبد و اياڪ نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.